Уникальная формула таблеток Пардифен действует комплексно при головной боли, боли в суставах, воспалении и простуде. Пардифен. Не дай боли ни одного шанса. هستند دفاعگران رحمتشو رحمتزاده رقم 3 رقم 2 علیجان کرامتالله‌زاده رقم 11 شاهرخ سنگف میباشند کمیسر بازی آرز علیزاده به حساب میرود و ناظر داوران عبدالرحیم بابویف است. اونان این تا 23 ساله تیاری های خود را بسان دوام بدهند و از گویم آن نقشه هایی که باشد توسط گویم نخستین هجوم خود حالا کوشش میکنند که خطر و خطر را به وجود دارند. حمدانی کمالوف پرتافت توپ است و اینجا امکانیت هم پیدا شد برای کاپیتان ما شهرام دیگر، اما چنین نشد. حمدانی کمالوف رستم سویرов و در این حالت ضربه که اجرا کشی اول نتیجه نداد. ارسالی توپ را اکنون میبینیم و بعداً ضربه هم هست. خوبی جام آسیا بین جوانان تا 23 ساله صورت میگیرد در گروه ای که تاجیکستان میزبان است. همین گونه حالت ها را استفاده میبردند، مثلا در جام جهانی کشور برزیل خاطرتون باشد چگونه ما گل زده بودیم. بله بسیار هم خوب، اما ضربه تنها بستونی تشکیل کرده بازیگران دسته حریف رسیده. برگشت امکانیت نوبتی و بسیار هم خوب دروازه‌بان حریف سامسویرов. پس نوبتی او امکانیت است. حمدانی ضربه میزند، اما صدگذاری سری وقتی است سوی فوتبالبازان هنگ کنگی. فتح‌الله علیم-زاده ضربه او از مسافه دور و راست به دستی دروازه‌بان حریف. این رو خط به جام آسیا اینجا فرصتی بسیار خوبه را از این گونه امکانیت ها ثمرناک استفاده برند. اکنون باز یک امکانیت دیگر برای شهرام سمیف و رادوف. پس یو به حمدانی کمالوف ادامه هجوم را ببینیم. حمدانی خیلی گزارش زیبایی او فرصت هست، پس میدهد، اما فوتبالبازان حریف این حالت را برطرف کردند. هجوم به هر حال دوام می‌یابد. شهرام سمیف با توپ قرار دارد این زمان، پس میدهد، ضربه رو میبینیم و راست به دستی دروازه‌بان حریف. عزیزبک ایتف ارسال توپ به سوی او، دروازه‌بان باز هم اولین شده به توپ میرسد. حمدانی با توپ امکانیت هست، ضربه میزند حمدانی و بسیار ضربه خطرناک، ضربه با طور ضروری استفاده نبردند. اکنون با تکیه بر مهارت انفرادی خود هجوم را دوام میدهند و باز یک ضربه دیگر از مسافه دور دیده میشه. سویرов رقم 18 رقم 12 شهرام سمیف کاپیتان دسته و رقم 10 دلیر شریپوف که چند لحظه پیشتر از این به میدان برآمد. او با رقم 10 بازی میکرد. ادامه هجوم فوتبالبازان ما ضربه اجرا میشد و ببینید که چگونه ضربه خطرناک بود، اما دروازه‌بان باز هم علیجان کرامتالله‌زاده از مسافه دور یک ضربه بسیار هم قوی و چطور میبینیم اینجا سیوی تا به دلیر اومده نرسید. باز یک ارسال دیگر، ولی در زیبا گزارش عالی و ادامه حمله رو میبینیم. فرصتی بهترین، اما نه. فوتبالبازان ما توپ رو به بازی می‌دارند. عزیزبک ایتف پس میدهد به شورا دلمرادوف. ادامه هجوم رو میبینیم. فرصتی نوبتی بسیار عالی، ضربه و گل. بالاخره به بازیگران ما میسر شد که به دروازه حریف گل زنند و چطور میبینیم این کار را شورا دلمرادوف انجام داده ایستاده است. یکی از بار دیگر میتوانید ببینید، مخصوصا پس که با قفوی پای روان کرد در همین حالت حملگر ما شهرام سمیف عالی بود و شهرت هم در نوبت خود ضربه را بسیار زود جانب دروازه حریف روان کرد. دروازه‌بان در این مورد دیگر کمک کرده نتوانست. تا همین لحظه مودون پونگ چهوک هی دروازه‌بان هنگ کنگی صدی راه دفاع، اما در این لحظه چطور می‌بینیم خطا صورت گرفت. شهرام سمیف با توپ امکانیت نوبتی برای فوتبالبازان ما، ضربه شهرام و دروازه‌بان با مشکلی برگردانیده ایستاده است. شهرام رستم رو شروع کرد. خیلی تجربه کلان دارد، میداند چگونه به همین گونه مسابقه شاگردان خود را تیار کند. حمدانی کمالوف پس او فرصت ادامه دادن هجوم هست، ولی ببینید که در این حالت عزیزبک خیلی هم عالی توپ را نگاه داشت در این حالت رستم سویرов و بعدا ضربه او، اما پس میدهد به همدستش حمدانی کمالوف. فرصت برای حمدانی، ضربه او و بلندتر
сипари шуда истодааст, яъне мо бештар ба хати ҳуҷум моил будем, вазиятҳои хатарноки зиёдеро ҳам кӯшиш кардем ва вуҷуд дорем. Инҷо фурсати бисёр амолӣ барои футболбозони ҳонконги ва бубинед ки ба онҳо муяссар мешавад ки дар дақиқаи 92-юми рақобат ҳисобро баробар кунанд. бозӣ мекунад, дар ин ҳолат ба задани гол муваффақ шуд. Инҷо пеш аз ҳама дарвозабони мо аз мавқеи худ берун шуд. Сурабхоҷа Юсупов мавқеъро холӣ монд. футболбозони дастаи ҳонконг ҳуҷумро давом доданд. ирсоли тӯб ба дохили ҷаримагоҳ Исроил Холов албатта дар ҳамин гуна бозӣ дар дақиқаҳои поёнӣ рақобат ба дарвозаи худ гол сар доданд. Инҷо акнун қоидаи бозӣ вайрон мешавад аз сӯи футболбози мо Абдуфаттоҳ Худоидодзода. корти дуюми зард ва ӯро аз майдон хориҷ мекунанд. бисёр болро ба гол табдил доданд. Мо бошад фурсатҳои беҳтарин ва бештарини голзаниро сарфи назар мекунем ва истифода бурда наметавонем. бисёр испос мекунам бинандагони гиромӣ ки тӯли ин муддат ҷараёни рақобати дастаҳои мунтахаби Тоҷикистон ва Ҳонконгро шумо якҷо бо мо тамошо кардед. ёдовар мешавам ки бозии байналмилалии рафиқона миёни дастаҳои мунтахаби Олимпии Тоҷикистон ва Ҳонконг буд ки рӯзи 15 июни соли 2023 милодӣ дар варзишгоҳи Талко Аренаи шаҳри Турсунзода баргузор шуд ва он бо ҳисоби мусовии 1-1 хотима ёфт. рӯзи 19 июн бозии такрорӣ бо иштироки ин дастаҳо дар ҳамин майдон сурат мегирад.